wariyasha dhamaan qof kasta magaca uu ku fadhiyo aadku salaamtihiin assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu marka hore waxaan hambali u dirayaa anigoo ku hadlaayo magaca golaha shacabka baarlamaanka federaalka soomaaliyeed magaca madaxweyne oo naftirkiisa u wakiiladay iyo dhammaan shacabweynaha soomaaliyeed waxaan hambali kale laaba u dirayaa madaxweynaha iyo xukuumaddii shacabweynaha kale koonfur galbeed caawa aan la qaybsanayno dhammaashaadka feestada sanad guurada shanaad ilaahay nabadii barwaaq ku soo gaarsiiyey baan anagu farxadda la qaybsanaynaa hambalina u diraynaa ilaahay waxaan ku barinaynaa ugu barinaynaa dhammaantan ilaahay inuu gaarsiiyo sanadkan sanadkiis barwaaqii bashbash amni sida hadda yahay kasii wanaagsan in ilaahay inuu gaarsiiyo runtii iyadaan ka faraxsana mayba runtii uu ka xusid mudanaa nabadda iyo dhammaashaadka iyo fadhiga sharafta la rooga wali la ka helay nabad ilaahayna siiya la ka helay meel nabad ahayn horumar ma leh dhaqaale ma ka hormarow bulsho ma ka hormaraas walkasta wanaaga mal deerow ilaahagii nabaddaasna siiya alxamdulilah yallena ilaahay may ku rajaynayna maastara degmooyinka iyo tuulooyinka iyo dhulka baadiyaha adigu haysadoon ilaahay galanti ku bii shacabka soomaaliyeed xurri taaman ilaahay si ilaahay ku baryaan madina almarwo sidii sheegay madaxweynaha mayba warbixin yar kooban siin ku siiyey maadaama siduu sheegay wasiiri iyo dad badan oo dowladda federaalka socda oo inta roogan warbixin siin lahaayeen maal hildhabaana ku hadal lahaayeen yacni dowladda federaalka guulo iyo deerti iyo waxyaalaha la tiigsadow ku hadal lahaa inkastoo madaxweynaha safayl waalan ku ballaawi marka wal yar mayba briif siin ku siiyey maadaama hadalkii oo federaalka dhagan laylahay koobi dadkana daahir masiinka dheeraa laakiin briif asiin ku siiya si madaxweynaha bunhusi maysiin xaqiijiyey dowladda federaalka soomaaliyeed waliba leer kore guul la taabado kor yahaa hooyidi yacnii shaqsi kaleys maa hooyii kore runtii madaxweynaha hoggaansha eedan kaga mahadnagaan haddii hoggaan toosan jaran horta yacnii guul mal deere kor hatana qof shilaysan guul ma deere kore guul mayla ku deerey wada shaqeyn waliba xaqiiq aha dalka soomaaliyeed rajiyey isbeddel weyn iyo horumar weyn yaa la deeriy waliba kumad aha sidaa darday madaxweyne cabdicaziis siin hosi 30 sano kadib deentii soomaaliya dowladihii horha qaadadeen oo weliba dhaqaale badan ka darsamay adduunka nidaama ku jeer oo lacag dulsaar leerow oo hata markii lacagtaas la sheegay siin yaabasan intaas oo bilyan dollar ah soomaaliya wal ku cafiyey may kale guulo la deeriy cadowkanii la dagaalamow usiiba noohu badnaa hiraan ogdiin hubkan una qabateenaa noo saaranaay taasna maartay una qabateentii wal noo qaadi taasna mayba nagada doontay haddii ilaahay er dowlad hubshe dhammaystiraynii diyaarada iyo dabaabaad iyo ayo noocin hubee qabta iyo dad waduurka dad dareere uri gacmeed wadad yaal lashaal nagada doona nimankiinii la dagaalamaay haddii aqla shaqeeyo intii soomaalida has dhiibanno haan oo ajnabigeena isku rooran maahayna haddii dowladda oouna qabateenti laku qaadi la dagaalamaan dhiraan dhammaashadii oo kooyti taasna guulo la deeriya kumadeed qodobka kale wali soomaaliya lin ogolaaday inayuna kuma nagana bulshaweynta bariga africa oo maaragtay ogta soomaaliya dad ganacsi ah in dhafurungu duruufogii iyo dhabaatii dalka ku jartiina mayba sheenay dad badan oo ganacsata intii hataa dibadoon bahan ganacsatadan ariidiya ka jartay ogdiin madiyo meelo seedan geeka maybu aha bariga africa oo dhan si xur ah ina dadkeen ganacsadaan las aamine las dhahamariya la deeri taas nafteena dowladnimada la deeri horumarkiya kumadeed arrintaasna mayba kooytay sababan aha dadaalkii dowladdan hata jeerta soo beday runtii una ma erhaana sidoo dadka bershi ahri jireen yacnii warkasta una hata ballaawi ma erhaana yacnii war hashaqeey dowlad kasta meelaha deersidii laakiin dowladda geeka jarta tallaabatii hortii ku zaa'idsan ku waltar badan yaa soo beday tusaale mayba siin aha cuna qabateenta hadda la noo qaadi shuruuc yaanihiiraan shuruuda la nihiriya jari oo la fuliyo la fadow dalka caalamkanii aaminow yacnii dalka shuruucu liinbaahiya lagama maarmaanga haddii aada sharcan lahayn lakiin aaminaan yaa jirta maalgashiga lakiin aaminaan amniga liin aaminaan yacnii jinsiyadda hataa liin aaminaan yaa jaran shuruucu badan shuruuc iidan badan ha jaran ood shuruud haytay laku gudub waysanaay
بارمان في سجالات إيه كي تمنات من حق الجرن مدي كم يلقارك لكو باهي انتي كم يلقارك هاي تي ثبرت بيدا سيارة هاي تي مدي كم يلقارك لكو باهي مركان شروع دقا سلا فولي لفضاي ولا يسد الجرى إيو دالك أو مارتي دو هشيسين اسكو كجرى دال حبور بوري هاي دورو فوق السببين أما دي دال دورة دي دوي شروع دقا هاي وال سو بي واي شروع دقا انت بدن ولي با حب اللاوي حكومة دا بلاواس بارمان كان صحيح مركان سمد حوينا صحيح بارمان كما يكال ودل ليا شروطه بس يسنفتيس يا شرعي دغار يا يسنفتيس انت ذكر لكن شروطه ما هينا شروعه يعني عالم كولا اسكل جان قادا ولسك امينا وي هدي انا سن لها ان الدوله نمدا يعني لينك دي ذكرنا لكن امين كورن وي شروطه قار ولك ابسداي ارد ان ارد شرعي دغار ان الفلي ولك ابسداي ملك ماي بس ان شيغان الهي ني مكاني والكست او عقبت هاي دلك الصوماليات او دبر هاي او كل اغاق او عايشنا يو اندي لا انساهي بلن باهن هاي يا كل الشو لك قولي سيدي حلسان اسيات كبالو الدولة دان جرت اني شروع دي يو هاي كل لا انساهي لك قولي سيدي مركاس عالم كمين ين ارغي دا الدولة دا بتطبقو اتاني ون انا يا لك ارغي ارنتاس بارمان كدور وياك اللي وايو مي وسوك الدور ليريا كي انتانا تسين شاقو حكومة حدي عرياسي لنا بارمان كقودو واسنا اولس بدن هاي سري بارمان كتجر ولي بك ديري دي شروع دي كل جو سغود بي وان اسا يوك ميل مر مدحوينا انا صحيح قولو غاس قول امد الصومالي تان هوي تيو ولي با ماي با وقتي ون هتروغ الهي ني قولي امد الصومالي او قول دمانت قولان هوي تي اتا اني جيك اون قبتان هو بدني سار ناين اني مارتي دي مولين الهي العفي دي تان كشرف بدن ني اسكو غدو حتن هو بعد وايت hadii la ko afiyoona naxariis wiin way lan ata lan oling araga umada soo baata lu ku qaada may lahay hele lan ko dogun hele ri dum ya leeri te wal sheena idiyal le sheena hayo wal wal hakale wal sheena wal kseena le may la hele ata bar umay war ya le marka hadii qof ka saas ya ling aamin ko deeg mal ku afiyo may lan in aragay deenti la isku bi wa isna may hob deenti no bi ani dawrid horo socdaas on nagadaan ya lan aamin saas daraadi ya deemo lan ka afi marka horta alxamdulillah guulaasna wal deeri umada soomaaliyeed كل الناس حنبلي يان دمان حنبلي وحنبلي للي ولي برجيان اني ارد دلك سومال اسبدل وين كردي ما يكل غول اها حقيقه دي لان كور دولت ان تسرو تقيا ايد ان غولستي يعني بني ادم ولير او كل ارد دون عمل وايو لكن خلاف سياسات او هير دغال د دير سي كور او دلك ان كو درر كورنن دلك مو كجر دلك فدرال سيستم قاددي لمان دولت فدرال اي دولت غوبلهدنا ودا شقيان كل ما يبواها هل عدو يا صومالي لا تجيك كاسنا ما يجي أرجع كسيد عالي من لحن ينكو حولي لأن يرد أن بعد أن لك قال ذي إن شقي وهايان أول كاسن هيرن دلك مكجر تاسني أن يقول كلو إلهي نسي واي برضو ولا ليال أن تاس بشار داس والقب إذا أرجع ذي فرح هذا أنت قف كست أضمير أن جيك فحسني كفرح سني ما يلين باهني قول لس للديري عالم كنا آميني ومتو صومالي تجيجي هنولدي قول لس ما ينباهن تا لحاي سده adkeeyow yaan baant may la kahay kor ilaahay may balna faray diintisne talmaantay ilaahay ma eray la in shakartum la azidannakum hadis san naxmaday ka shukriidan sin ziyadiye ko naxmada ilaahay li ka shukri hatana san la kahay kor anni min namalka dadal anni ma aragday lan kastana meel barroog masuul kasta haado qof kasta soomaali ana شروع ضد دالكن يالو دستور كان كسالي دين تسلام كي بيس كان أت أني الكل اللي وده هجان سمو يعني الصومالي ده قف كست لهذا يعني ديرين أجارن أول اللي كوجودو بكورن أو آه دالك إدتك أن تبقشة قف كست مسؤولية شخصية أنا أني إسكو صار دالك إدتك سيدي لباتو كوك بحول هاي هون أفكر نان هو بس أسأل نان قول هانا دانا لكن أنا هبلو بوك جيك مراد كي كواي أرد اللي قديه هو بنقت meel mal deere kor marka walaalayaal taas oo anis dul qaadashay iyo guud ahaan Soomaali ee in la barado wana ka adkaysana dhabaata way aragnaa neefalan ay wal xamari taasna si guud ahaan umada Soomaaliyeed meel kasta roog diyan leena taas meelan ku baahay runti sadaxda madaxweyne Abdulaziz in sheegi koonfur galbeedan hanbaliyeeyaan maamulka waqtiga balaawadii ee dhahadan hormar la taabado kor iyo maamul biyaar koofur galbeed deertii dawladda koofur galbeed ee kamay leer kore aqabada Soomaalida dhanba haysto degmooyinka qaar ku haysta dhabe ee jidita in furnaayn yahay maahayn may ba argo hayne leen an kara korne in aanay talaabo ed wanaagsan la qaaday
هرمركو موجود مارت استيت كافر قال بيدها وجيك سلحت أنت اللي شجعي حقيقة أنت بدن قبلة الثاني يعني تلعب في إلى القاضي تاس لما استشي ما يبواها من نمد حتى لك درير إني لك ددال شبابنا لسكو خوري دالك هوب انخورون يعني قول مال دير كور تاس أو إيه والكست ونكو هرمرينا يعني دولة الفدرال كالمي كو كوي دونت إيدن إيه حب حق أرد استيت شأن دونت ملتيري إيوف يعني إذا ما دي لم برهوجان إيه هني دولة قبل هذا دب ون أمر كان أرد إنسك جينا حوجن إن مردم بأرد لا لان يرد أن لقى الله سومالي ده إن أنت للهذا الكور للهذا السي أو متي أنكم من نقدان لان كي كات كاي سد فكرة دشي شيء أو دين تبى أنت لو كشيعه ومتى لك قوم هذا والد شو يدوش ينقلانه قل وعسر والدين كنا كذا نو دتك قوم هذا يعني وأنتي للهذا الكور سومالي للهذا لان كديد أشي شيء الفكرة قال دن أو دين تبين لكو شجع وراتون تلعب هذا لكو قاعد فهم تاسوي لنا دل كان هو ما يحرمك ما تاسر المسترهم كور حقيقي تاس ما يبواه حتى ظروف تاتي على ما يكون مذاها أو نقالة قبض كأه إني لان كي حمر حكتب حمر ما هذا جري لان كي تاب حكتب أنت قاعد هذا بكو جري أنت كقاعد يجري بابور كو ترتيب سو استريح كو جري جيك ما يكقص بعنا دعم كستني من ديارة كسين وحيالها دغالا هوسن دكاكو مدت غنا عسلي اوريانسيني مركه تاسنا ماي بوا امته سوماليه دم بابن زي تال ساحت لي شيغا يو غوبل دها ادو كو حق ساري ولا رندم كوفر غبيده تلك كو بلا وده اخن تاسنا سمن ما شالين لهاين الى جوبوين كسي لك صف الى اين بردي مهمه الكوات يو بريوريتي الكوات ان نهات تاسنا بلغ الناس غلان اسكل دررن او لس فهنسي نهات تاسنا زييديه runtisu sadarnday madaxweyne abdiis sheegay ilaahay inuu guulay sanadkan madawa aragday arin khatar ah yahay xuquuqlaawti state kan dadka dhamaantiyo oo runti barnaamijka runtisu qofka asaasi yahay koow madaxweynaha jamhuuriyadda madaxweynaha koonfur galbeed ah ka hiji ka bacad codiyasha dhankii walgorodkii siyaasintii dhanka liwadaagni wali ba qaf kasta amba siyaasintii fikradda markaasna duun qabti haadeen يعني مركز مدحويني استيت كي الشعب وينه اي اوري والغرد كان انت كوي هذا دك كل مدي ارنت اسلان تسقاد اي قلم كجي سيدي او غيك اردين بدلك عالم ماليات اذا انك كما انك مركز ما يلين باهيا يان سي الله لا سيدي ماركتين بداس كي سي حو سيدي لهايتي لك ودا جير لك هذا لهاي اس جيلان اي او ماركتي وناك اي هلنما دولنا ما دان كدك جل لهايتي يعني تاسن ان دمانت كدالان وايو هداي قطبه مدل هاجلي دوكومنت لا في سداي مدحوين حسن شيخ او هذا لو ارغاسن مالن دي بيشين دي روغي هايت مالن دي ساسري ولا هي مدح تويد كدحتا لغيك مالتي باي دو كونفر قلب مدح تويد تكون بالغار ويل بنتك انت مدحوين عبد العزيز ترى ماين شيخ اني برا فات مدح تويد اسمع اكو دس فدان شيخ ويل تنكو بالغار اللي نسي ولا هي مدح تويد انت كدسن دولد فدرال كم قفتو اري احسن دم كتالو اسم بارك دين قروديه تاس دولد ملك ديري هذه دولة نهاية بعد أول شيء حجرته لما صرت أسيدي لأن صدق قريه أبو أنفيل هاتي أمو ماتون ماهن والسم أروح بعدم أد شعب دولة لتا أمة الصومالية دانتي اللي كده غور ملك الدس دولة نملا شئنت دولة نملا هني للأرسنال يلي نكو باهني ونوال بواها دل كن ماركتي فنتي عمر غير ما يكتر ما يسني إني أو أرك دي الصومالية وهي كتوسني وقتي أن أرد أن حنق عندي أو أن سياسة إيه برنامج أن ورجحنا وقالي بربور كه كتوسن صدق إيه سد سنة يدك من بربور سنين صدق إيه سد سنة جي كا الله ما هذا جي كا دولة ما سلاس جي كا نبدل له لا لا صدق إيه سد سنة يا مروا هاي المركب سلا يبقى كتوقع هاي المركب تكون لودم بويلة مدينة بدك استريح ما هين ونسبب أن يدافع هاي تد المركب مركب سياسة لين كوبها لان كاس أنا ما يبقى أمد سوماليا ميل كاس أنا كواني ولا ليال واي ارنمي لي فلان حمرني اني اردي دالكين امده افريكا داتكان كفرفر اون اني سومالي مركه لفيري غناسي نغتوي نوع كاست نغتوي لكن ما انكو هرني عالمك خلاف انكو هرني خلاف يا الدنيا كل هرني يا افريكا كل هرني ما ياك دات ولا شلا اسل هاين ام بهرتي هروني ام دي انكو مسكح بدن هايسن جيكن راين سومالي اها مدي بير بورا دسيت حتى برهون الحمد لله إنك ساتو دولة بيشتغل هذا الدولة ماري كان مدي إنسان يا ردي ملي عزومي ولي كل هذا لي بس بورك ما يسارا أنا إفور أنا كلو عايز سد دولة ده هتقول بإفور أنا كلو عايز ماري كان إيه كندا إيه إنجليزكا إفور بس بورك أنا يسارا وهذا هذا لي صاحب تمر لك شيء كي مدي دولة فيل إن لها فيل هذه مركزين ولي هري نمي أقول والبعض هني لترت أنتي بربورك جرني وأنا سين كم هنا كان حال إلّت
ولي ما يدرين أجرة يعني للدرامة قف قف الصومالي أي قصة حتى باسبور أو أجنبي هذي ود ما دي صومالي حتى رونا ما هي ما هي مرة السنة يعني فرت القف تسير لنا بالكهرباء ولا هي رت تسير صومالي حتى هيك تسير سلعي بلنا أجرة حتى ولا أكو بها هاي مرك ولا لا لأن قاسنا إن شاء الله ينن دات كي إذا أندالين وق إذا أرك ده فنانين وكم أي نهلي أو مداليال ما تبقوفي لي سنين كشينين يا أنا هنو ديل بكرة دو يران تي ماذا وينا أي ورتس فيلا على مين تي سدين مالك ونين هنو كفير يعني إذا نيك فهم ما ين فنان تي إذا أما سنين مالك ده من ما يبان يخات ما ين نبدا الناس لنقوله الله نحري سالن حس كاس نبدا الناس لنقوله راو لان أو سومالي لان تاريخ اللي خاصة تان دت كأفك ما يدك هذا لو إيه تاريخ أنك تعرف إلهي إن حري سا سهل مالك إيش اللي راي حس الشيء يكون مدي ما يبغى حس كاس حس قرنانا كذي وان حس حكم بدل هم بارسون وين كاسين ملك ده مني كفهمه وين هم تي هذي إذا كم عندك أخيارتي شرفت بدل نوع كاستن إسكي جرت ده هنو هذا القصة ملاقاته أن يقول أنت فريان سياسيين بدل فريان كل ولا هذا كله هنكوبي ولا هذا الحاي لان حكمة المعنى ده بيه نفنانين تاسا وقت غير لما يستي ساس درادي هذا الكلاسي يمكن رهبي قدومي إيه ملهويني يولي هذا ليدات كسين فريان من أرتي أنا رهلا هذا معناه همال سيم كرهبي فند لكن وقت غير نور لما دي همباليو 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 كوفر قلبيو همباليو ملهوينها إيه وسيزيش إشعب كوفر قلبيو همباليو إلهي ما يبقى كرهجيانة سنة سنة برواغي إن إلهي ندرسي ومدى صوماليه دان همباليو لأن كل شيء يقول هم هو يتي إسبدل أكو جرد ذاتك يقول له ذاتك كنا عفيف فدا إني بتك دير فدي إلهي لي وضو غير كلهم كان إلهي لي عفيف هذه إذا ما حسنتين حفلة تقول لي ساسن ينكرين السلام عليكم ورحمة الله وبركاته ويل كيغيو ها إيسو تري إسبتالة مجالة كويالة سومالي سودانيس كو بس الله أكبر ورما يقا تبالان لاميدو كو أركاي أبا ما تيات ربتامي ست تبالة تيو الله إليه هبا الله بين سومالي سودانيس سومالي سودانيس هوسبيتال SSH بريمر وارد وابنجي كولا سعودو بيسا كو هايي بيلشا كودي